ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأهل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وخطابه المبين: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين. صدق الله مولانا بلغنا رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان ڀائرو، عزيز دوستو، قرآن مجيد جي هڪ آيت سڳوري اوهان پياري جماعت جي آڏو مون تلاوت ڪئي آهي، جنهن جو ترجمو ۽ ان سان متعلق چند ڳالهيون اوهان جي آڏو پيش ڪرڻ جو ارادو آهي. دعا ڪيو الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من والاه شال پنهنجي پياري حبيب نبي صلي الله عليه وسلم جي صدقي مون گنهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. ان کان بعد الله تعاليٰ توهان سان سڀني کي شال حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. پيارا دوستو، عزيزو، مسلمان ڀائرو، هي ذي الحج شريف جو پهريون جمعو آهي. ذي الحج شريف اسلامي مهينن مان آخري سال جو مهينو آهي. سال جا 12 مهينا هوندا آهن. محرم شريف کان سال اسلامي شروع ٿيندو آهي ۽ ذي الحج شريف تي ختم ٿيندو آهي. 12 مهينن منجهان هي سال جو 12هون مهينو آهي. ان 12هين مهيني ذي الحج شريف جو هي پهريون جمعو پاڻ خير سان پڙهي رهيا آهيون. اوهان کي خبر آ، اوهان کي معلوم آ ته ذوالحج شريف ۾ مسلمان قرباني ڪندا آهن ۽ قرباني نبي ڪريم صلي الله عليه واٰله وسلم جي امت جي مٿان واجب آ. ان مناسبت سان مون توهان جي آڏو قرآن شريف جي آيت تلاوت ڪئي آ. ان باري ۾ چند ڳالهيون توهان جي آڏو مان پيش ڪندس. رب ڪريم جل جلاله ومن والاه توهان اسان سڀني کي توفيق نصيب فرمائي. خدا تبارڪ و تعالي جل جلاله ومن والاه اسان ۽ توهان کي عمل جي توفيق عطا فرمائي. پهرين پهرين قرآن شريف جي تلاوت ڪيل آيت جو ترجمو، ان کان بعد ۾ قربانيء جي اهميت قرآن ۽ حديث جي روشني ۾، ۽ ان کان بعد ۾ ڪوشش ڪندس ته توهان کي مختصر ٽائيم ۾ اهو به عرض ڪيان ته ان جي ابتدا ڪيئن ٿي، اصل ان جو مقصد ڪهڙو آ. رب تبارڪ و تعاليٰ جل جلاله ومن والاه توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي. هڪڙو دفعو بلند آواز سان درود پڙهندا هلو ته مان توهان کي آيت جي معنيٰ ٻڌائي سگهان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وبارڪ وسلم عليه. الله تعاليٰ جل جلاله ومن والاه پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، قل ان صلاتي ونسڪي ومحياي ومماتي لله رب العالمين. الله پاڪ جل جلاله ومن والاه پنهنجي پياري حبيب عليه الصلوة والسلام کي ارشاد ٿو فرمائي، قل اي منهنجا پيارا حبيب تون ماڻهن کي چئي ٻڌاء، ان صلاتي ته منهنجي نماز، و نسڪي ۽ منهنجي قرباني، و محياي ۽ منهنجي زندگي، و مماتي ۽ منهنجو هن دنيا مان رحلت ڪرڻ، لله رب العالمين. اهي سڀئي شيون مان الله پاڪ جل جلاله امن والو جي لاء آهن، يعني اهي سڀئي شيون نماز، قرباني، حياتي، وفات، اها منهنجي سڀ الله پاڪ جي لاء آ. اهو الله پاڪ جل جلاله امن والو جيڪو رب العالمين آ، سڀني جهانن جو پالڻهار آ. الله سائين پنهنجي حبيب کي فرمايو ته منهنجا حبيب تون ماڻهن کي چئي ٻڌاء ته مان نماز به الله جي لاء پڙهندو آهيان، قرباني به الله جي لاء ڪندو آهيان، منهنجي حياتي به الله جي لاء آ، پر جي هن دنيا مان مان لاڏاڻو ڪري ويندس ته اها منهنجو لاڏاڻو به منهنجي الله جي لاء آ. منهنجا پيارا دوستو عزيزو ان آيت ڪريمه جي تفسير ۾ تفسيرن لکيو آ، بزرگان دين فرمائن ٿا پيا، سيدنا عبدالله بن عباس نبي ڪريم صلي الله عليه وسلم جو سئوٽ آ ۽ حضور ڪريم عليه الصلوة والسلام جو صحابي آ. نبي ڪريم جي ذات بابرڪات حجة الوداع جي ٽائيم تي حضرت عبدالله بن عباس کي دعا فرمائي هئي. الله جو حبيب پاڪ عليه السلام فرمائن ٿا پيا، اي منهنجا مولا! مان محبوب محمد مصطفيٰ توکان دعا ٿو گهران ته ان منهنجي صحابيء کي جيڪو منهنجو صحابي به آ پر مان محمد ڪريم جو سئوٽ به آ، منهنجي دعا ان جي حق ۾ قبول فرماء. الله پاڪ کان دعا نبي پاڪ اها گهري آ ته مولا منهنجي هن سئوٽ عباس کي قرآن جو خصوصي علم عطا فرماء. قرآن ڪريم جو خاص علم جيڪو آ اهو منهنجا خالق مان توکان گهران ٿو ته هن منهنجي سئوٽ عباس کي اهو نصيب ڪر، اهڙو نصيب ڪر جو ٻين کان وڌيڪ قرآن پاڪ جو تفسير بيان ڪري سگهي. تنهنجي ڪري تمام صحابه ڪرام کي الله تعاليٰ قرآن جو علم نصيب ڪيو هو. سڀ صحابي قرآن جي علم جا عالم ها، پر خصوصي طرح سان قرآن ڪريم جا رموز، قرآن پاڪ جا تشريحون، قرآن پاڪ جون تاويلون ۽ قرآن پاڪ جو خصوصي علم جيڪو حضرت عبدالله بن عباس کي نصيب هو، نبي پاڪ جي سئوٽ کي شايد ٻين کي اهڙو نصيب ڪونه هو. سڀني کان اهو ان جو اصل مطلب اهو ته منهنجو سڀ منهنجي نبي ڪريم جي دعا جو اثر هو. سرڪار دو عالم عليه السلام ان جي لاء خصوصي دعا ڪئي ته ٻين کي به علم آهي، ٻين کي به مان علم ڏيان ٿو، پر هن منهنجي سئوٽ کي خصوصي علم ملي. الله جي حبيب ڪريم عليه السلام جي دعا جو اثر آ. هر معاملي ۾ قرآن ڪريم جي تشريح جڏهن به ڪا حديث جي روشني ۾ بيان ڪئي ويندي آ ته ان حديث ۾ وڌ کان وڌ حصو روايت ۾ حضرت سيدنا عبدالله بن عباس جو هوندو آ. ان آيت ڪريمه جي باري ۾ حضرت عبدالله بن عباس بيان ڪيو آ، درود پڙھ ته مان توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا. محمد وآله واصحابه وازواجه وبارڪ وسلم عليه. حضرت عبدالله بن عباس فرمائن ٿا ته الله جي حبيب کي الله تعالي فرمايو ته تون چئو، ڇا چوان؟ ته ان صلاتي ونسڪي، منهنجي قرباني ۽ منهنجي نماز الله جي لاء آهن. ڇو؟ رسول الله جو آ ته الله جي رسول جو فعل عبادت به الله جي لاء، پر الله سائين چورائيس ڇو پيو؟ حضرت سيدنا عبدالله بن عباس فرمائن ٿا ان جو مطلب اهو هو ته نبي ڪريم عليه السلام کان اڳ ۾ به ماڻهو قرباني ڪندا ها، ماڻهن ۾ رواج هو، جانور ذبح ڪندا ها. الله پاڪ جل جلاله ومن واله جي ذات بابرڪات حبيب کي ان جي لاء اشارو ڪري چيو ته تون چئو، اڳين ماڻهن جو رواج هوندو هو ته اهي قرباني جيڪا به ڪندا ها اها تمام جو تمام بتن جي نالي ڪندا ها، لات جي نالي، منات جي نالي، عزيٰ جي نالي، ود جي نالي، هبل جي نالي. اهي بت هوندا ها، پٿر جا ٺهيل ها. ڪافر جيڪا به قرباني ڍڳي جي ڪندا ها يا اٺ جي ڪندا ها يا ٻڪريء جي يا رڍ وغيره جي، اها بتن جي نالي ڪندا ها. الله تعاليٰ حبيب کي فرمائي ٿو، اهو اوهان جو رواج ختم آ. اڳ ۾ توهان بتن جي لاء قرباني ڪندا هئو، مان محمد الله جي لاء قرباني ڪندو آهيان. منهنجي قرباني رب جي لاء آ، مان الله کي راضي ڪرڻ جي لاء قرباني ڪندو آهيان. نبي پاڪ عليه السلام کي ان جي ڪري خدا تعاليٰ ان آيت ڪريمه ۾ حڪم فرمايو ته تون چئو، ان صلاتي و نسڪي و محياي و مماتي، منهنجي نماز، منهنجي قرباني، منهنجو جيئرو رهڻ ۽ منهنجو دنيا مان لاڏاڻو ڪرڻ لله رب العالمين، سڀ رب ڪريم جي لاء آ. تنهن جي ڪري الله جي ذات بابرڪات جي حبيب اعلان ڪيو ۽ امت کي سبق ڏنائين ته امت جيڪو به ثواب جو ڪم ڪري اهو الله ڪارڻ ڪري. ڇا جي لاء ڪجي ادا؟ الله ڪارڻ جيڪو ڪم ڪبو آ، رب جي رضا جي لاء ڪبو آ. صوفياء ڪرام ۾ هڪڙو پهاڪو مشهور آ، الله جي ڪامل ولين گهڻو ڪري جنيد بغدادي رضي الله تعالٰي عنه جي طرف هي قول مشهور آ، ان جي طرف قول منسوب آ، ان خدا جي ٻانهي فرمايو آ ته طالب الدنيا مؤنس وطالب العقبيٰ مخنث وطالب الموليٰ مذڪر. انسانن ۾ ٽي جنسون آهن. هڪڙي جنس آهي عورتن جي، اها به انسان. ٻي جنس آهي انسانن ۾ مردن جي، هڪڙيون عورتون، اها به جنس آهي. ٻي جنس مرد ۽ ٽين جنس آهي کدڙو. کدڙو توهان سمجهو ٿا نه مرد نه مائي، ٻنهي ٿانون کان ويو. الله جي پياري وليء فرمايو ته طالب الدنيا، جيڪو دنيا جو طالب آ، معنيٰ دنيا حاصل ڪيان، دنيا ملي، دنيا جي طلب ۾ لڳو پيو آ، ان جو مثال ائين آ جيئن عورت هجي، عورت به دنيا چاهيندي آ، سٺو ڪپڙو هجي، سٺو لباس هجي، سٺو ڳهه هجي، سٺي ڪا شيء هجي، عورت گهڻو ڪري رنگ جي طرف ۽ خوشبوء جي طرف مائل هوندي آ، تنهنجي ڪري الله جو ولي ٿو فرمائي جيڪو دنيا جو طالب آ، رڳو دنيا ئي دنيا پيو ڳولي، حقيقت ۾ اهو عورت جي جاء تي آ، پر طالب العقبيٰ مخنث، ۽ جيڪو آخرت گهرندو آ، آخرت، اهو وري کدڙو آ. اوهان حيران ٿي ويندؤ ته اهو وري ڪيئن؟ آخرت گهري کدڙو؟ هائو، مرد ڪير آ؟ فرمائي ٿو طالب الدنيا مخنث و طالب العقبيٰ مخنث، جيڪو دنيا گهري سو عورت جهڙو آ، جيڪو آخرت گهري اهو کدڙي جهڙو آ، و طالب الموليٰ مذڪر، جيڪو رب گهرندو آ مرد اهو هوندو آ. رب گهري، آخرت گهريئي، قيامت گهريئي، حورون گهريئي، جنت جا باغ گهريئي، نهرون گهريئي، معنيٰ اهو الله جو طالب ناهي، اهو به اهڙي طريقي سان دنيا جي لذتن وانگر آخرت جي لذتن جو طالب آ. هڪڙو دنيا جي لذتن کي گهري ٿو، جيڪو دنيا جون لذتون گهري اهو مائي آ، جيڪو آخرت جون لذتون گهري اهو کدڙو آ. پر جنهن کي لذتن سان ضرورت ئي ڪانهي ڪا، ان جي تمنا آهي ته رب راضي هجي، هيڪر ملي ته رب ملي، جي سڀ مليو ته ڇا ٿيو، دنيا ۾ دل جو مطلب پورو ٿيو ته ڇا ٿيو. حقيقت ۾ مرد ان کي چيو ويندو آهي جنهن جي دل ۾ تمنا هجي ته منهنجو رب ڪريم راضي هجي، خدا راضي هجي. موسيٰ عليه السلام جو قصو مان توهان کي ٻڌائيندو آهيان. موسيٰ عليه السلام کي الله سائين چيو ته موسيٰ تنهنجي امت ۾ هڪڙو عابد آ، غار ۾ ويٺو آ، 80 سال گذري ويا اٿس، مان الله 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 منهنجي عبادت ۾ مان الله کي ياد پيو ڪري، 80 سال گذري ويا اٿس، ڪاروبار ڌنڌا سڀ ڇڏيو ويٺو آ، هاڻي وڃ منهنجا موسيٰ وڃي چويس ته تنهنجي عبادت خدا کي قبول ڪانهي. موسيٰ عليه السلام کي ڏاڍو ڏک ٿيو. رب بي نياز آ، هاريء ويچاري جي ڇهه ماهي لڙهي وڃي، فصل ٻڏي وڃي يا کس ٿي وڃي، معاذ الله ته هن کي سور ٿيندو آ، منهنجي يار ڇهه ماهي لڙهي وئي. الله جو نبي موسيٰ عليه السلام ٿو چئي، مولا هن ويچاري جو 80 سال عبادت آ، اها لوڙهي ٿو ڇڏي، چوي ٿو قبول ناهي، ڏک ڪونه ٿيندس. حضرت رب العالمين فرمايو، موسيٰ تنهنجو ڪجهه نه وڃي، ٻانهو منهنجو آ، وڃي چويس، مان ڄاڻان منهنجو ٻانهو ڄاڻي. موسيٰ عليه السلام الله جي امر سان ويو، غار ۾ پهتو، السلام عليڪم وعليڪم السلام، ڪير آ؟ موسيٰ نبي آهيان، ڀلي ڪري آئين، ڪيئن آيو آ الله جا نبي؟ حضرت موسيٰ عليه السلام فرمايو ته مون کي رب موڪليو آ، تو 80 سال عبادت ڪئي آ، رب ٿو چوي مون کي تنهنجي عبادت قبول ئي ڪانهي ڪا، هاڻي مون کي ڏک ته ڏاڍو آ پر ڇا ڪيان؟ بي نياز جو پيغام کڻي آيو آهيان. پوء الله جو عابد ٻانهو ٿو چوي، موسيٰ! ڪا پرواهه ڪانهي، وٺي ٽهڪ ڏنئي، وٺي کليو. رب کي وڃي چئو، جيڪڏهن منهنجي عبادت قبول ناهي ته مون کي به پرواهه ناهي. موسيٰ چيو، عجب جهڙو ماڻهو آهي. اهو وري ڪيئن؟ ڳڻتي ڪانهي؟ چي، نه نه، وڃي خدا کي چئو ته مون کي پرواهه ناهي. سبب ڪهڙو آ؟ هو عابد ٿو چوي ته الله کي چئو مان ٻانهو آهيان، ٻانهي جو ڪم آ ٻانهپ ڪرڻ، سا ڪيان ويٺو. ٻانهي جو ڪم آ ٻانهپ ڪرڻ، عبادت ڪرڻ، سا ڪيان ويٺو. عبادت قبول ڪرڻ يا نه ڪرڻ اهو ڪم الله جو آ، پرائي ڪم ۾ منهنجو ڪجهه نه وڃي، آئون پنهنجو ڪم ڪيان ٿو، جيڪڏهن پاڻ وارو ڪم خدا نه ٿو ڪري ته سندس مرضي آ، منهنجو ڇا وڃي؟ موسيٰ رب کي وڃي عرض ڪيو آ، رب کي سڀ خبر آ. الله تعاليٰ فرمائي ٿو، موسيٰ جو امتحان پئي ورتم، وڃي هن کي چئو ته تنهنجي سڀ عبادت قبول آ. اهو آهي طالب الموليٰ، جنهن کي مولا جي طلب آ. منهنجا ادا جيڪڏهن اسان کي ڪو کڻي ٻڌائي ته مولوي تو واري نماز قبول ڪانهي، تو وارو پڙهائڻ قبول ڪونهي، تو وارو واعظ قبول ڪونهي، اسان جيڪر ڪاوڙجي گهر ويهي رهون، ڪجهه نه ٿو ٿئي، قبول ڪونهي، ڀلا پوء ڇو ڪيون؟ ٺهيو، نه ٿو قبول ڪري. پر الله جو ٻانهو ائين ڪونه ڪندو آ. الله جو ٻانهو طلب ۾ هوندو آ. ڪجهه به نه ٿئي، ڪجهه به نه ملي، پر يار راضي هجي، رب جي ذات مهربان هجي. ٻانهن جو اهو ڪم هوندو آ. ان جي ڪري الله جا ٻانها فرمائيندا آهن، طالب الموليٰ مذڪر، جيڪو رب جي طلب ڪندو آ، مرد اهو هوندو آ. الله تعاليٰ پنهنجي حبيب کي تري فرمائي ته چئو، قل ان صلاتي و نسڪي و محياي و مماتي لله رب العالمين، منهنجي نماز، منهنجي قرباني، منهنجي عبادت، منهنجو جيئرو هجڻ، منهنجو گذاري وڃڻ سڀ رب ڪريم جي لاء آ. الله جي حبيب فرمايو ته توهان بتن جي لاء قرباني ڪندا آهيو، اوهان ڀلي بتن جي لاء ڪيو پر مان منع ٿو ڪيان، منهنجي قرباني الله جي لاء آ. اوهان اسان جو فرض آ ته جيڪا به قرباني ڪيون اها خدا ڪارڻ هجي، خدا جي رضا جي لاء هجي، پوء جڏهن الله جي رضا جي واسطي هوندي ته ان شاء الله تبارڪ و تعاليٰ الله جي نظر نيت تي هوندي آ، پوء انسان سهڻي نيت سان قرباني ڪندو آ ته خدا تعاليٰ ان جي قبول فرمائي ڇڏيندو آ. درود پڙھ توکي ٻي قرآن پاڪ جي آيت ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم. محبت سان بلند آواز سان اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و ازواجه و بارڪ وسلم عليه. الله تعالی قرآن مجيد ۾ فرمائي لن ينال الله لحومها ولا دماؤها، الله پاڪ جي ذات بابرڪات کي اوهان جي قربانيء جو گوشت ڪونه ملندو آهي. لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى، الله پاڪ قرآن مجيد ۾ فرمايو آ ته مان الله کي نه ڪو توهان جو گوشت جي ضرورت آ، نه ڪو مان الله جي ذات بابرڪات کي توهان جي رت وهائڻ جي ضرورت آ، مان رب ڪريم جي نظر توهان جي تقويٰ تي هوندي آ، پرهيزگاري تي هوندي آ. مان رب ڏسندو آهيان ته جيڪا توهان قرباني ڪئي آ سا ڪهڙي نيت سان ڪئي آ. حديث پاڪ ان جي تشريح ڪئي آ، نبي سائين فرمائن ٿا، ان الله لا ينظر الي اعمالڪم ولا الي صورڪم ولڪن ينظر الي نياتڪم، الله جي ذات نه ڪو توهان جا عمل ڏسندو آ، نه ڪو الله تبارڪ و تعالي توهان جا مهانڊا ڏسندو آ، الله تعالي فرمائيندو آ، مان توهان جي نيت کي ڏسندو آهيان، اوهان جيڪو به نيڪيء جو ڪم ڪندا هو، مان رب تعالي توهان جي دل تي نظر وجهندو آهيان، ڏسندو آهيان ته ڪهڙي نيت سان توهان اهو نيڪيء جو ڪم ڪيو آ. جيڪڏهن توهان نيڪيء جي ڪم کي الله جي رضا خاطر ڪندا هو، توهان جو ٿورو گهڻو به عمل قبول ڪري ڇڏيندو آهيان. پر جي اوهان جي نيت ۾ خلل هوندو آ، اوهان ڪيترو به گهڻو عمل ڪندا هو، پر مان رب قبول ڪونه ڪندو آهيان. حضرت شاهه عبداللطيف ڀٽائي گهوٽ رحمة الله عليه هن حديث ڏي اشارو ڪيو آ. الله جو ولي فرمائي ٿو، الله تعاليٰ پاڪ پاڪ فرمايو آ نه توهان جي نيت ڏسندو آهيان، اوهان جو عمل ڪونه ڏسندو آهيان. شاهه صاحب اها ڳالهه ٿو ڪري ته مدي پائي من ۾ سنهو ڪتيو جن، تن جو صرافن دڪو ئي داخل ڪيو، پر محبت پائي من ۾ رنڍا روڙيا جن، تن جو صرافن اڻ توريو اگهايو. الله جي ذات بابرڪات او محبت وارو ٿورو گهڻو عمل ئي نيڪ نيتي وارو معمولي ڪم ئي قبول ڪندو آ، اهڙو قبول ڪندو آ جو منهنجا ادا هڪڙي پاسي هزار سال جي عبادت هجي، هيڏانهن وري هڪڙي پاسي محبت واري جو هڪڙو سجدو هجي، خدا اهو وڌيڪ قبول فرمائي ٿو. هاڻي ان آيت کي جيڪا مون هاڻي توهان جي آڏو پڙهي، جنهن ۾ رب تعاليٰ فرمائي ٿو ته لن ينال الله لحومها ولا دماؤها ولڪن يناله التقويٰ، الله پاڪ وٽ توهان جو نه ڪو گوشت ويندو آ، نه ڪو الله کي اوهان جي جانور جي رت جي ضرورت آ. ان جو مطلب به سيدنا عبدالله بن عباس ٻڌايو آ، صلات پڙھ ته نبي جي صحابي جي تشريح توکي ٻڌائجي ٿي. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه. عرب ۾ رواج هو مڪي جا ماڻهو قرباني اڳي ئي ڪندا ها، نبي سائين کان اڳي ئي ڪندا ها. پر قرباني ڇا جي لاء ڪندا ها؟ بتن جي لاء. هڪ ڳالهه. ٻيو وري قرباني ڪرڻ کان پوء جانور ڪهي ان جي رت ڪعبة الله جي ڀتن کي هڻندا ها. سمجهو ٿا الائي نه؟ بيت الله شريف جي ديوارن کي اها رت هڻي ڇڏيندا ها. هنن جو ارادو اهو هو ته اسان هي جيڪو جانور ڪٺو آ، ان جي جيڪا رت آ، اها ڪعبي جي ڇت کي هڻنداسين، ڀت کي هڻنداسين، فرش کي هڻنداسين، ديوار کي هڻنداسين ته ڪعبي جو مالڪ الله راضي ٿيندو. جهالت هئي. الله تعالي آيت نازل ڪئي، لن ينال الله لحومها ولا دماؤها، خبردار اها جيڪا رت توهان بيت الله کي هڻو ٿا پيا، ڪعبة الله جي ديوارن کي گوشت لڳايو ٿا پيا، اهو الله وٽ ڪو نه پهچندو آ، ان جي ڪا ضرورت ڪانهي ڪا، ولڪن يناله التقويٰ، جيڪڏهن ڪا پهچڻ واري شيء آ، اها توهان جي تقويٰ ۽ پرهيزگاري آ، اوهان جي نيڪ نيتي آ. اوهان جيڪڏهن نيڪ نيتي سان قرباني ڪندؤ الله پاڪ توهان جي قبول فرمائي ڇڏيندو، پر جيڪڏهن ماڻهن جي ڏيکاري جي لاء ڪندؤ ۽ پنهنجي ذاتي مطلب لاء بتن جي لاء ڪندؤ، رب ڪريم کي توهان جي قرباني جي ڪا ضرورت ڪانهي ڪا. هاڻي ان مان اهو ثابت ٿي ويو، اسان کي خبر پئجي وئي ته مسلمان جو ڪم رب جي رضا جي واسطي هجي ۽ نيت اها هجي ته خدا راضي ٿئي. الله کي راضي ڪرڻ جي لاء جيڪو ڪم ڪبو آهي ان ۾ احڪام به الله جا مڃڻا پوندا آهن، جيئن الله چيو هوندو تيئن ڪبو، پنهنجي مرضي سان ڪونه ڪبو. هاڻي توهان کي مثال ڏيان پوء مان قرباني جي موضوع تي ٿو اچان. نماز ڪنهن جي لاء پڙهبي آهي؟ چئو الله لاء. ڏاڍي ڳالهايو، ڪنهن جي لاء پڙهبي آهي؟ فرض ڪنهن ڪئي آهي؟ الله. اسان کي الله تعاليٰ فرمايو آهي نماز پڙهو. هاڻي پاڻ جمعي جي نماز جون رڪعتون گهڻيون پڙهندا آهيون؟ فرض رڪعتون گهڻيون پڙهندا آهيون؟ ٻه. ڏينهن به وڏو، هفتي جي عيد، ۽ نبي سائين فرمايو آهي سيد الايام، سڀن ڏينهن جو سردار. ابا هن ۾ وڏي ڏهاڙي ۾ ته پاڻ کي گهٽ ۾ گهٽ ٻين ڏهاڙن ۾ پاڻ ٻيپهري جي نماز پڙهندا آهيون چار رڪعتون، جمعي جي پڙهون ها اٺ، وڏو ڏينهن آهي ائين نه سائين؟ پر الله تعاليٰ جي ذات بابرڪات جي حبيب فرمايو ته نه اٺ نه پڙهو، چار به نه پڙهو، ٻه پڙهو. هاڻي پاڻ گهڻيون ٿا پڙهون پيا؟ ڀلا جيڪڏهن پنهنجي طرفان چئون ته يار ڀلو ڏينهن آ، جمعو آ، الله کي پيارو آ، نبي پاڪ هن کي ڏينهن جو سردار ڏينهن سڏيو آ. ٻه ته نبي سائين ڪيون آهن، ٻه وري پنهنجي طرف کان وڌائي ٿا پڙهون. قبول ٿيندي نماز؟ ڇو؟ ان جي ڪري قبول ڪانه ٿيندي جو الله جي چوڻ جي خلاف هلياسي. الله کي نه ڪا ٿوري جي ضرورت آ، نه ڪا الله کي گهڻي جي ضرورت آ. الله تعاليٰ کي ضرورت ڪنهن شيء جي ڪانهي ڪا. رب رڳو ڏسندو آ ته ٻانهو منهنجو چوڻ ڪري ٿو يا نه، مان الله جي فرمانبرداري ڪري ٿو يا نه، خدا جي حبيب جي پيروي ڪري ٿو يا نه. او منهنجا ادا، خدا جي رسول ٻه رڪعتون پڙهيون آهن، اسان به ٻه پڙهنداسون. جي مديني جو مير اٺ پڙهي ها ته اسان به پڙهون ها، پر جي خدا جي قسم آ محبوب هڪڙي پڙهي ها ته پاڻ به هڪڙي پڙهون ها. اسان کي نه ڪو وڌ کي ڏسڻو آ، نه گهٽ کي ڏسڻو آ، نه ٿوري کي ڏسڻو آ، نه گهڻي کي ڏسڻو آ. اسان کي رڳو ڏسڻو اهو آ ته جنهن ۾ الله ۽ الله جو رسول راضي هجي. الله نه ڏسندو آ گهڻي کي، نه ڏسندو آ ٿوري کي، رب ڏسندو آ نيت کي. جمعو هو اڄ 10 پڙهون ها، 12 پڙهون ها، 20 20 رڪعتون پڙهون ها. رب تعاليٰ فرمائي ٿو ته نه نه توهان ٻه فرض پڙهو، ٻه رڪعتون پڙهو، مون کي رڳو ڏسڻو آ ته منهنجو چوڻ ڪيو ٿا. الله پاڪ جو چوڻ ڪيو ته رب ڪريم جي ذات بابرڪات راضي ٿي پوندو آ ته قرباني به ائين آ. الله پاڪ کي اسان جي گوشت جي ضرورت ڪانهي، کل جي ضرورت ڪانهي، جانور جي ضرورت ڪانهي ڪا. رب ڪريم کي ڏسڻو آ ته توهان تقويٰ وارا آهيو، مان رب جي چوڻ تي هلو ٿا يا نه. تازو ٻه ٽي ڏهاڙا ٿيا، هڪڙي اردو اخبار ۾ مان هڪڙو مضمون پڙهيو، ٿورڙو ان جي تشريح ڪري توهان کي قرآن حديث جي باري ۾ ٻڌايان. درود پڙهندو هل ڳالهه ٻڌندو هل. اللهم صل على سيدنا ونبينا محمد وآله واصحابه وبارك وسلم عليه. هي اسان جو ملڪ آ پاڪستان. ڇا آهي سائين؟ پاڪ آ. ڀلي ڪنهن جي ڌيء ڪو ڀڄائي وڃي ته به پاڪستان، ڀلي جيڪڏهن ڪنهن جا ڍڳا چوري ڪن ته به پاڪستان، جيڪڏهن ماڻهو ڪنهن کي ماري وڃي ته به ٺيڪ آ پاڪستان آ، ڪنهن جي ڪڻڪ جو ديرو ڪو ساڙي وڃي ته به پاڪستان. هائو نه ڀاء، مڙئي خير آ، پاڪستان جو ٿيو. اسان جو پاڪستان وري ڇا چوندا، پاڪستان کا مطلب ڪيا ڪي لا اله الا الله. ۽ واقعي ويچارن مسلمانن قرباني پاڪستان جي لاء ڏني، ڪلمي لاء ڏني ۽ اسان جي پاڪستان جي حڪومت ڊڪلريشن ڏيندي آ، اجازت نامو ڏيندي آ ته تون ڀلي اخبار وڃي ڇاپ، بنا اجازت نامي جي ڪا به اخبار نه هوندي آ، رسالو هجي، اخبار هجي، ان جي ڊڪلريشن هوندي آ، ان جي منظوري هوندي آ، حڪومت اجازت ڏيندي آ ۽ باقاعدي حڪومت جو هڪڙو کاتو آ. اهو ڪروڙون اربين روپيا ان تي خرچ ٿيندو آ، ڇو ته متان ڪو به رسالو، ڪا اخبار الله جي خلاف، رسول جي خلاف، قرآن جي خلاف، پاڪستان جي خلاف، پاڪستان جي آئين جي خلاف ته نٿي لکي، جي لکي ته ٻڌايو ته هن کي اسان جو ڊڪلريشن به رد ڪيون، جيل ۾ وجهون. پوء کاتو الائي ڪاٿي آ، پاڪستان الائي ڪاٿي آ، حڪومت الائي ڇا ٿي ڪري، مسلمانن جو ملڪ آ، اجازت نامو سرڪار ڏنو آ، اخبار ٿي لکي ته هي جيڪا قرباني ٿا ڪن سا اجائي آ. ڇو؟ چي گهر گهر ۾ قرباني، گهر گهر ۾ ڍڳو، گهر گهر ۾ ٻڪر، لکين ڪروڙين جانور پيا ڪسن. ماڻهو ٽي ٽي ڏهاڙا فرجن ۾ گوشت رکيو ويٺا آهن، فريزرن ۾ رکيو ويٺا آهن، هفتن جا هفتا پيا گوشت کائن، ڪهڙي ضرورت آ؟ ان منجهان جيڪڏهن ڪا پل ٺهرائجي، ڪو روڊ ٺهرائجي، ڪو نلڪو هڻائجي، ڪنهن غريب کي ڪانچ وٺي ڏجي، ڪنهن مسڪين کي گهر ٺهرائي ڏجي، هي غريبن جي همدردي ٿي آ ڪهڙي. سمجهو ٿا الائي نه ابا غريبن جو ڏک اٿن نه ويچارن کي سور کائي اٿن ته غريبن کي ڏيو. حضرت پير سائين روضي واري رضي الله تعالٰي عنه پنهنجي ملفوظات ۾ هڪڙو نقل لکيو آ، الله جي ولي سمجهاڻي ڏني آ سمجهاڻي. هڪڙو هو ٻلو، اهو ٻلو هو جوان، اهو شڪار ڪندو هو، نيٺ هلي هلي ٿيو پوڙهو، هاڻي نه ڪو ٽپ ڏئي سگهي، نه ڪو ڀڄي سگهي، نه ڪو شڪار ڪري اچي بک مئو. پوء دل ۾ سوچي ته هاڻ گهر ويٺي شڪار ڪيان. صلاح ڪهڙي ڪئي، ٻلي سوچ ڪئي، هڪڙيون ننڍڙيون ننڍڙيون مڇيون هٿ ڪري ڌاڳي ۾ تسبيح ٺاهي کڻي ڳچي ۾ وڌائين. اعلان ڪيائين ته مان هاڻي شريف ٿي ويو آهيان. جيڪڏهن شريف نه هجان ها ته مڇيون ڳچي ۾ هجن ها، ڇا ٻلو ڇا مڇي. رڳو ڌپ ايندي آ ته به کارو پٽي ويندو آ. ٻئي کڻي مڇيون وڌيون ڳچيء ۾ ۽ اعلان ڪيس بابا مان حج تي وڃان ٿو، آهي ڪو مان سان جيڪو حج تي گڏجي هلي. ڪوئن جو ڳالهه ٻڌي چي وڃ جي ڀرسان مامو شريف ٿي ويو آ. اهڙو ته شريف ٿي ويو آ جو تسبيح مڇين جي ڳچيء ۾. اهڙو ڪو ڀلو ٻيو هل ماما حج تي اسان هلنداسين. 50 سئو ڪوئا اچي گڏ ٿيا. اسان کي وٺي هل چي بابا هلو مان توهان کي سڌو جدي واري رستي کان وٺي ٿو هلان پيو. صلاح ڪري هاڻي اڳ ۾ ٻلو پٺيان ڪوئا حضرت روضي وارو مثال ٿو ڏي. الله جو ولي سمجهائيندو آهي ته آساني سان دماغ ۾ ڳالهه ويهي. هلندي هلندي ميل ٻه ميل پنڌ ڪيو، ٻلي کي اچي بک لڳي، اچي نيت ۾ رولو ٿيو ته هاڻي ڪوئو کاوان پر ڪيئن کاوان؟ تسبيح ڳچي ۾ پئي آ، حاجي صاحب حج تي ٿو وڃان، هاڻي ظلم ڪيئن ڪيان؟ اٽڪل ڪيئي بابا اچو ڀاڻجا ڪوئا. ٿي، ٻلي به ٽپ ڏنا، ڪوئن به ٽپ ڏنا، او جنهن مهل ڌوڙ گهڻي ٿي وئي، تنهن مهل ٻلي جهٽ ڏئي هڪڙو ڪوئو ڳرڪائي ڇڏيو. خبر ئي ڪانه پئي ڪنهن کي. جنهن مهل ڪوئو ويو اندر، تنهن مهل چي بابا هلو هلو هاڻي هلو هلو. وري اڳتي هليا، وري هضم ٿيو، وري ٻي منزل تي ٻيو ڪوئو، ٽين منزل تي ٽيون ڪوئو. آخرڪار جنهن مهل ويجها پهتا، تنهن مهل ڪوئن چيو مامو وڃي ٿو ٿلهو ٿيندو، اسان وڃون ٿا ٿورا ٿيندا، ڳالهه ڪهڙي آهي؟ ابا ها هيا نه سائين، مامو سگهو ٿي پيو جيڪو ڏٻرو هو ۽ ڪوئا 50 سئو سي کٽي وڃي ڪي ٻه ٽي بچا. هڪڙو ڪو پوڙهو ڪوئو هو تنهن چيو سڄو شر انهي جهمر ۾ آ. هاڻي توهان کي جنهن مهل مامو چوي نه جهمر ٿا هڻو تنهن مهل توهان جهمر هڻجو مان هڪڙي ڪنڊ ۾ لڪي مامي جو مزو ٿو ڏسان. جنهن مهل مامي جهمر هڻائي تنهن مهل ڪوئو لڪي وڃي ويهي رهيو ۽ جنهن مهل گهڻي ڌوڙ ٿي تنهن مهل جهڙپ ڏئي کڻي ڪوئو وات ۾ وڌائين ته هو جيڪو لڪو ويٺو هو ڪوئو ان سڀ ڪجهه ڏٺو پئي تڪڙو هلي آيو چي مامي کي ڪجهه ڳالهرايان اهو ته ڪوئو بچي ڳالهائيندو ته وات کلندو نه سائين. مامي کان پڇا ڏي خبر ماما ڪاٿي پهتا آهيون ته ڏندن کي گهڙي چئي جدي ۾. ڏندن کي ڀيڙو ڏنو چئي جدي ۾ ته رهندو کندو ڪوئي جو خانو خراب ڪري. سو منهنجا ادا دعا ڪيو شل انهي جدي کان الله پناهه ڏي. اهو جيڪو پاڪستان ۾ قانون کنيو آ ۽ نمونو کنيو آ الله ۽ الله جي رسول جي بغاوت هاڻي هنن مسڪينن کي به غريبن جي همدردي اچي ٿي آ جيئن ڪوئي کي حج جو شوق ٿيو هو هي قرباني جا دشمن جيڪر ان کي به اچي غريبن جي همدردي آ اهو گوشت ضايع ٿو وڃي کلون ضايع ٿيون وڃن جانور ڪسن ٿا اڃا مزي جي ڳالهه وڃو مڪي پاڪ ۾ ته لکين جانور پوري ٿا ڇڏن، باهه ساڙي ٿي ڇڏي پئي، منهنجا ادا 5% به ماڻهو کائن ڪونه ٿا جو سڄو ڪهندو وڃي پوريندا وڃن، ڪهندو وڃي ساڙيندا وڃن. هاڻي درد ڪهڙو آ، اهو غريبن تي ڏوڪڙ خرچ ٿئي، مسڪينن تي خرچ ٿئي، اهو اجايو خرچ آ، پلون ٺهرايو، روڊ ٺهرايو، يتيمن کي ڏيو، مسڪينن کي ڏيو، اهو خوامخواه قرباني اجائي ٿي ڪري. ختم ٿي ٿي وڃي. هاڻي مان توکي ٻڌايان ٿو الله پاڪ فرمائيندو آهي لن ينال الله لحومها ولا دماؤها ولڪن يناله التقويٰ تنهنجو خيال آ ته گوشت کائبو آ، تنهنجو خيال آ ته جانور ڪهبو آ ته ماڻهو پيٽ ڀري. الله تعاليٰ فرمائي ٿو مان رب ڪريم کي توهان جي گوشت جي ضرورت ڪانهي، مان رب ڪريم جي ذات بابرڪات کي توهان جي قربانيء جي ضرورت ڪانهي. مون کي رڳو اهو توهان جو امتحان وٺڻو آ ته مان الله جو حڪم ڪير ٿو مڃي. الله اڪبر يا رسول الله هٿ چار يار ابا اسلام منع ڪئي آ ڇا ته غريبن کي نه ڏيو ڳالهائيندا هلو ڪنهن کي اسلام منع ڪئي آ قربانيء جو ٻڪرو وڌ ۾ وڌ 2000 2500 3000 هائو يا نه؟ وري ڀلا جيڪڏهن ڍڳي ۾ ڀاڱو ڪيو ته به ڀلي کان ڀلو ڍڳو وڌ ۾ وڌ 2000، 2500، 3000. الله توکي جهليو آهي ڇا ته تون قرباني تون غريبن کي نه ڏي. اهي 3000 ۾ توارا غريب بچي ٿا پون. هي جو ڪروڙ رپيا رکيو ويٺو آهي بئنڪن ۾ تنهنجا پئسا ڪارا ٿي ٿا وڃن پيا. زڪوات به ڪونه ٿو خدا جي ادا ڪري. تون انهن منجهان غريبن کي ڏي نه. سال ۾ خدا توکان قرباني جا 1000 يا 2000 يا 3000 گهري ٿو، اهي ڏيندا ڏکيا ٿا لڳن پيا. هاڻي غريبن جو درد اچي ويچاري کي کاڌو آ ته غريبن تي خرچ ڪجي، قرباني ضايع ٿي وڃي. الله تعاليٰ فرمائيندو آ، ضايع ڪانه ٿي ٿئي. اڄ تون الله جي راهه ۾ ٻڪر ڪونه ٿو قربان ڪرين، سڀاڻي ڪهڙي قرباني ڏيندين؟ الله پاڪ جي ذات بابرڪات توکان سڄو مال به گهرندو، تون ته عذر ڪندين، تون 3000 نٿو ڏين پيو، 2000 نٿو الله جي راهه ۾ خرچ ڪري قرباني ڪرين. الله تعاليٰ فرمائيندو آ، مون کي گوشت جي ضرورت ڪانهي ڪا. جانور جي ضرورت ڪانهي ڪا، مان رب ڪريم جي ذات بابرڪات ڏسندو آهيان ته منهنجو چوڻ ڪير ٿو مڃي. الله تعاليٰ شل اسان کي چوڻ مڃڻ جي توفيق نصيب فرمائي. الله تعاليٰ اسان کي توهان کي شل پنهنجي فرمانبرداري جي توفيق نصيب فرمائي. قرباني جو فلسفو ئي اهو آ ته توهان رت وهايو جانور جي. سڀاڻي ٿي سگهي ٿو اسلام تي ڪو وقت اچي توهان کي سر جي رت وهائڻي پئجي وڃي. اڙي جيڪڏهن تون جانور جي رت نٿو وهائين ته سر خدا جي راهه ۾ ڪٿان ڏيندين؟ الله جي دين جي سربلندي جي لاء اهي به محبوب جا غلام آ جن سر قربان ڪري ڇڏيو. هڪڙو جنگ جو واقعو مون کي ياد آيو آ، درود پڙهه ته مان توکي ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم. صلاة صلاة بلند آواز. صلاة صلاة صلاة. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وازواجه وبارك وسلم عليه. دوستو عزيزو، هڪڙي لڙائيء ۾ نبي ڪريم عليه الصلوة والسلام جي ذات بابرڪات پنهنجي صحابن کي فرمايو، اي منهنجا صحابيو، جنگ ختم ٿي وئي آ، مسلمان زخمي ٿي پيا آهن، ڪي شهيد ٿي ويا آهن، فلاڻا فلاڻا توهان وڃو، جيڪي شهيد آهن تن جا لاش کڻي اچو، ۽ فلاڻا فلاڻا توهان پاڻي کڻو، پاڻي. جنگ جي ميدان ۾ وڃو، جيڪڏهن ڪو زخمي آ، ان کي زخميء کي کڻي اچو، پر جي ان کي پاڻيء جي ضرورت آ ته زخميء کي پاڻي پياريو، ڇو ته زخم جي حالت ۾ اڃ وڌيڪ لڳندي. هڪڙو صحابي ٿو چئي، خدا جو قسم آ، نبي پاڪ جي حڪم سان مان پاڻيء جي کلي ڀري کنئي آ، پاڻ سان پاڻي جو ٿڌي کلي ڀري ميدان جنگ ۾ ڪاهي پيو آهيان. پري کان مسلمان هڪڙي سڏ ڪيو، العطشو، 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 اڃ مري ويس، اڃ مري ويس، وارو ڪر مون کي پاڻي پيار. چوي ٿو مان ڊوڙندو ڊوڙندو هن جي مٿان ويو آهيان، ڏسان ته زخمن ۾ چور لڳو پيو آ، ساري جان هن جي وڍي پئي آ، ٻانهون وڍيون پيون آهن، پيٽ وڍيو پيو آ، ساهه لڪيء ۾ ڦاٿل آ، پاڻي پاڻي پيو ڪري. مان فورن کليء جو منهن کوليو آ، پاڻيء جو پيالو ڀري هن جي آڏو ڪيم. هن جي ڀر ۾ ٻيو مسلمان زخمي آ، ان جي زبان تي وري جاري ٿيو، العطشو، العطشو، اڃ ٿو مران، اڃ ٿو مران. صحابي ٿو چوي، ٻئي صحابيء دانهن ڪئي آ. هو پهريون صحابي منهن ڦيرائي چيو ته ادا مون کي نه ڏي، منهنجي ڀاء مسلمان کي ڏي. الله يا رسول الله هٿ چاريا. چئي ٿو مان ڊوڙي ٻئي وٽ پهتس، پاڻي جي وٽيء کي ڀري هن جي آڏو ڪيم، ادا وٺ. جنهن مهل ٻئي جي ڀر ۾ ويو آهيان ته وري ٽيون هڪڙو شخص پري مسلمان آ، ان چيو العطشو، العطشو، اڃ ٿو مران. هن ٻئي نمبر واري صحابي چيو ادا مون کي نه ڏي، منهنجي ڀاء مسلمان کي ڏي. صحابي سڳورو ٿو چئي، ٻئي ڇڏيم، ٻئي نه پيا وٺن، آخر ٽي ڏي ڀڳس، ٽي ڏي ڀڳا، اڃا پهتس ئي ڪونه ته ٽي جو دم پرواز ٿي ويو. ويچارو گذاري ويو. دل ۾ چيم ته پوئتي ٻه مرن ٿا ڀڄان، وري جو ٻئي نمبر واري وٽ اچان ته اهو به گذاري ويو، پهرين نمبر وٽ اچان ته پهريون به گذاري ويو. پاڻي ڪنهن ڪونه پيتو، هڪ ٻئي جي لاء چوندا ويا، هن کي پيار، هن کي پيار. خدا جو قسم آ، اسلام ۾ جذبو ته اهو هو. جو وات وارو پاڻي لاهي ٻئي کي ڏيندا ها، پر اهو جذبو ڪهڙو آ جو الله جو فرض ڇڏي اچي غريبن کي ڏي، اها ته خدا سان بغاوت آ. الله تعاليٰ چوندو آ، لن ينال الله لحومها ولا دماؤها ولڪن يناله التقويٰ، مان رب جي نظر توهان جي مٿئون آ، اوهان جي نيت ڪهڙي آ، اوهان الله جو امر مڃو، باقي جيڪڏهن توهان کي سخاوت آ ته گهر جو مال ڏي ته خبر پئجي وڃي، قرباني ڪيان مان، قرباني ڪري ٻيو، قرباني ڪري زميندار، قرباني ڪري ڪو سيٺ، سڙي پيو وري اخباري نمائندو، ڇو ٿا قرباني ڪن، اها ضايع ٿي وڃي پئي، او ادا اها اسلام سان بغاوت آ، الله ۽ الله جي رسول سان بغاوت آ، دعا ڪر شل خدا جي ذات بابرڪات اسان جي حال تي رحم فرمائي ڇڏي، اسان کي شل اسلام جي سمجهڻ جي خدا توفيق نصيب فرمائي، اسان اسلام جي فلسفي کي سمجهيو ئي ناهي، اسلام جو فلسفو ان ڳالهه ۾ آ ته اسلام جذبو پيدا ڪندو آ، قربانيء جو جذبو پيدا ڪندو آ. اڄ اسان ڍڳو قربان ڪيون ٿا، ٻڪر قربان ڪيون ٿا، ٿي سگهي ٿو سڀاڻي اسان کي سر ڏيڻو پئجي وڃي. جيڪڏهن جانور جي قرباني جي عادت آ ته سر به ڏينداسين، پر جيڪو جانور قربان نٿو ڪري سگهو سر ڪهڙو ڏيندو؟ الله تعاليٰ جل جلاله من وارو جي ٻانهن ته پٽ قربان ڪري ڏيکاريا. درود پڙهندو هلان توکي فلسفو اصلي بنيادي توکي ٻڌايان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارك وسلم. حضرت ابراهيم علي نبينا عليه السلام نبي ڪريم کان پڇيو ويو آ، يا رسول الله قرباني ڇا آهي؟ پاڻ فرمايو ته الله جي طرف کان توهان تي فرض آ. الله جي طرف کان توهان تي. صحابن چيو، يا رسول الله ڇو فرض آ؟ پاڻ فرمائن ٿا، فرض الله جو آ، پر منهنجي ڏاڏي ابراهيم جي سنت آ. فرض ڪنهن جو؟ سنت ڪنهن جي؟ قل بل ملت ابراهيم حنيفا. اي منهنجا محبوب ماڻهن کي چئي ٻڌاء ته مان محمد ڪريم وٽ به ساڳو دين آ جيڪو سنئون سڌو دين ابراهيم عليه السلام وٽ هو. ابراهيم وارو دين ۽ مان محمد وارو دين ساڳو آ. نبي پاڪ فرمائن ٿا، منهنجو توهان کي چوڻ آ، منهنجا امتي آهيو ته منهنجي ڏاڏي ابراهيم عليه السلام واري سنت به ادا ڪيو. حضرت ابراهيم عليٰ نبينا عليه السلام جي ذات بابرڪات کي الله تعاليٰ جي ذات بابرڪات پيريء ۾ پٽ نصيب فرمايو آ، جنهن جي لاء قرآن پاڪ ۾ الله تعاليٰ فرمايو آ، وبشرناه بغلام عليم. اسان پنهنجي طرف کان حضرت ابراهيم عليٰ نبينا عليه السلام کي عالم پٽ جي خوشخبري ٻڌائي سي. حضرت ابراهيم عليٰ نبينا عليه السلام کي الله تعاليٰ پيريء ۾ پڇاڙيء ۾ آخري عمر جي حال ۾ اهڙي ته سندس عمر مبارڪ آ جو سندس زال مبارڪ به ڄڻڻ کان وڌڻ کان ويامڻ کان وڌي وئي آ. اهڙي ٽائيم تي الله پاڪ الله جي طرف کان آرڊر مليو آ، اي پيارا ابراهيم مان توکي پٽ ٿو ڏيان، نالو هن جو اسماعيل آ، جنهن کي نبوت ڏئي مان نبي بڻائي ٿو روانو فرمايان. حضرت ابراهيم عليٰ نبينا عليه الصلوة والسلام کي جيڪو پيريء ۾ پٽ ڄمي، ابا پيري واري اولاد ته هونئن ئي پياري آ، جوانيء جي اولاد به ڪڙي ئي ڪانهي، آهي؟ اولاد نڀاڳي نه ٿئي، باقي اولاد ڪنهن کي ڪڙي ڪانه هوندي آ. منهنجا ادا جواني جي هجي چاهي پيريء جي هجي، اولاد مٺي هوندي آ. الله پاڪ جل جلاله امن والو جي ذات بابرڪات ابراهيم عليه السلام جي لاء ارشاد فرمايو، فاتخذ الله ابراهيم خليلا. او دنيا وارو ٻڌي ڇڏيو، مان رب ڪريم ابراهيم کي خليل بڻايو آ. يا الله خليل ڇا کي چئبو آ؟ الله تعاليٰ چئي ٿو خليل ان کي چئبو آ جنهن جي دل ٻئي جي محبت کان خالي هجي، الله جي محبت سان ڀرپور هجي. ٻئي جي محبت کان خالي، خليل، نه ڍڳي جي محبت، نه زال جي محبت، نه دنيا جي محبت، نه بنگلي جي، نه ڪار جي، پر دل ۾ محبت هجي ته الله جي هجي. ان کي چئبو آهي خليل. ملائڪن چيو واه مولا واه، خليل آ؟ ها خليل آ. سائين تنهنجو چوڻ اکين تي، پر خليل ته ان کي چئبو آ جنهن جي دل غير جي محبت کان خالي هجي. ابراهيم جي دل ۾ ته ڍڳن جي محبت آ جو هزارين ڍڳا اٿس. هزارن جي تعداد ۾ اٺ ڌاريا اٿئي، هزارن جي تعداد ۾ ٻڪريون چاريون اٿئي ۽ مال سان پيار اهڙو اٿس جو نبوت جي هوندي مال پاڻ چاريندو آ. پوء ان کي خليل ڪيئن چئبو جيڪو ڍڳا پيو چاري، ڍڳن سان محبت پيو ڪري، مال سان جنهن کي پيار آ. الله تعاليٰ فرمايو ته مان توهان کي چيو آ ته ابراهيم خليل، هن کي مال سان پيار ڪونهي، توهان وڃي آزمايوس، مان توهان کي اختيار ٿو ڏيان، اوهان ملائڪ آهيو، ماڻهوء جي شڪل ٺاهيو، ماڻهوء جي، اوهان ماڻهو ٿي وڃي ابراهيم کان امتحان وٺو. ملائڪ ٻه ڄڻا آيا، ٻئي ماڻهو پٽڪا ٻٽڪا ٻڌي، همراهن واري شڪل بڻائي، حضرت ابراهيم ڍڳا ويٺو چاري، ٻڪريون، رڍون سڄو مال گڏيو پيو آ، ڀر ۾ ويهي، ملائڪ بلند آواز سان ٿا چون، سبحان الله، سبحان الله، سبحان الله، چئو بابا چئو، سبحان الله، سبحان الله، سبحان الله. سبحان الله. الله تعاليٰ فرمائيندو آهي، منهنجي ملائڪن جي عبادت، خوراڪ، زندگي، صحت، دوا، پاڻي رڳو سبحان الله آهي. نبي سائين فرمائن ٿا جيڪو صبح کان شام تائين، شام کان صبح تائين 70 دفعا سبحان الله چوندو ان تان جهنم جي باهه حرام. سڀئي چئو سبحان الله، سبحان الله، سبحان الله، سبحان الله. او منهنجا پيارا دوست عزيز، ملائڪن جي عمل ۾ سبحان الله، الله جي پاڪائي بيان ڪئي آ. ابراهيم عليه السلام جي ڪن تي آواز پيو آ، ڍڳا ڇڏي، مال ڇڏي، اٿي اچي ڀر ۾ ويٺو آ. جنهن مهل ڀر ۾ ويٺو ته ملائڪ چپ ٿي ويا. الله جو نبي ابراهيم عليه السلام چوين ٿو، او ادا، او واٽهڙوئو، او مسافرؤ، او منهنجا ڀائرؤ، اهو جيڪو منهنجي مٺي رب جو ذڪر پئي ڪيو سو وري ته ٻڌائجو. هڪڙي ته ڳالهه ٻڌايو، ابراهيم عليه السلام کي اهو ذڪر ڏانء نه پئي آيو ڇا؟ ڏاڍي ڳالهايو. خوشتران باشد ڪه سر. دلبران گفته آيد در حديث ديگران. منهنجا ادا پاڻ به يار جي تعريف ڪبي آ پر جي ٻئي جي زبان کان يار جي تعريف ٻڌبي آ ته وڌيڪ مزو ايندو آ. هائو يا نه؟ اوهان پاڻ به گهر لا اله الا الله ڪندا هوندو لا اله الا الله لا اله الا الله پر جي ٻئي جي واتئون ٻڌندو توهان جي دل ٺري پوندي آ. ڪڏهن ڪڏهن ته ماڻهو مست ٿي ويندو آ، اکين مان ڳوڙها وهي پوندا آهن. حالانڪ اهو ذڪر پاڻ به ڪري سگهندو آ، پر ٻئي جي زبان کان ڳالهه وڌيڪ مٺي لڳندي آ. سڀئي چئو سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. ابراهيم عليه السلام جي ذات بابرڪات ملائڪن کي چيو يار اهو ذڪر ته ٻڌائجو. ملائڪن چيو اڳارو اسان پنهنجي مرضي سان ذڪر ڪيو. چي ها. هاڻي تون ٿو فرمائش ڪرين. چي ها. چي اسان پنهنجي مرضي سان ڪيون يا نه ڪيون پر تنهنجو چوڻ وٺنداسين پر مفت ۾ نه ڏوڪڙ ڏي. ڇو ته فرمائش ڪئي ٿي نه سائين. ابراهيم عليه السلام فرمائي ٿو منهنجو 1000 اٺن جو بيٺو آهي سڀ توهان کي آيو الله جو نالو ٻڌايو. ملائڪ هيا ته ملائڪ پر ماڻهو جي شڪل ۾ آ. هڪڙو ملائڪ اٿيو ماڻهو جي شڪل وارو اٺن کي هڪڙي پاسي ڌار ڪري مال کان جدا ڪري چوڻ لڳو سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. اٺن کي ڪاهي اڳتي روانا ٿيا. ابراهيم عليٰ نبينا عليه السلام به پٺيان لڳو ٿو وڃي. او ادا مهرباني ڪري وري ٻيهر به ٻڌائجو. ملائڪ چون ٿا اٺ ڏنئي هاڻي ڪيئن ٻڌايون ڇا ڏيندي؟ چي منهنجون 1000 ڍڳيون بيٺيون سڀ الله جي نالي تي ڪاهي وڃ. اهڙي طريقي سان ٻئي نمبر ۾ ڍڳا ڏنئي، ٽئين نمبر ۾ ٻڪريون ڏنئي، چوٿين نمبر ۾ رڍون ڏنئي. هاڻي سڀئي اهو 4000 مال ملائڪ ڪاهي روانا ٿيا. ابراهيم عليه السلام پٺيان روئندو ٿو وڃي پيو، او ادا، او واٽهڙوء، او مسافرؤ، الله جو نالو هڪڙو دفعو ٻڌائيندا وڃو. ملائڪ چون ٿا، هاڻي ته تو وٽ ڪا شيء ڪانهي، ڇا ڏيندين؟ مفت ۾ اسان ڪو نه ٻڌائينداسين. ابراهيم عليه السلام فرمائي ٿو، توهان معتبر آهيو، معزز ٿا ڏيکارجو. مال جي لاء ڪو ضرور نوڪر رکندؤ. مان ابراهيم کي نوڪر بڻايو، ٻانهو بڻايو، غلام بڻايو، پر منهنجي مٺي رب ڪريم جو نالو ٻڌايو. مان اوهان جي نوڪري ڏيندس، اوهان جي غلامي اختيار ڪندس. مان توهان جو نوڪر ٿي رهڻ لاء تيار آهيان، پر مون کي الله جو نالو ٻڌائيندؤ. ملائڪن چيو، سائين اسان جهڙو ٻڌوسين تهڙو ڏٺوسين. الله چيو هو فاتخذ الله ابراهيم خليلا، الله سچو آ ته ابراهيم جي دل الله جي عشق کان سوا ٻين جي محبت کان خالي آ. اسان تنهنجو امتحان وٺڻ آيا هئاسين، اسان ملائڪ هئاسين، برابر تو وٽ اٺ مال ڍڳا آهن، پر الله جي نالي کان مٺا ڪونهن، توکي وڌ کان وڌ مٺو نالو آ الله پاڪ جو. ان ابراهيم کي رب تعاليٰ فرمائي ٿو، ابراهيم! مان توکي ڏٺو آ ته اسماعيل کي چميون ڏيندو آن، ڀاڪر پائيندو آن، جهوليء ۾ ويهاريندو آن. اٺن سالن جو ڳڀرو نوجوان پٽ آ، پر جهڙو تهڙو ڪونهي، نبوت جو مالڪ آ. او ابراهيم! هوڏانهن مان رب پيو چوان، فاتخذ الله ابراهيم خليلا، ابراهيم جي مون سان محبت آ. هوڏانهن وري پٽ سان پيار پيو ڪرين. ابراهيم چيو، مولا پٽ سان دنيا جو پيار آ. توسان حقيقي پيار آ. رب ٿو چئي ڀلي دنيا جو پيار هجي پر منهنجو چوڻ ٿي ان اسماعيل کي منهنجي نالي تي ذبح ڪر. خبر پئي تنهنجي امتحان جي. اهو پٽ ڪوهه جنهن کي ڀاڪر ٿو پائي. حاضر سائين صبح ٿيو آ. ابراهيم عليه السلام اسماعيل کي سڏي ٿو. اني ارا في المنام اني اذبحک فانظر ماذا ترا. او ٻچڙا اسماعيل! رات مان ڏٺو آ، مون کي حڪم مليو آ ته مان توکي الله جي راهه ۾ ذبح ڪيان. هاڻي منهنجو ته پڪو ارادو آ، پر توکان به پڇان ٿو تنهنجي مرضي ڪهڙي آ؟ اٺين سال جو ٻار چي گهوڙا ري ظلم ري مري ويس بابا ڇو ٿو ڪهين؟ ها نه سائين؟ یہ فيضان نظر ٿا. يا ڪه مڪتب ڪي ڪرامت ٿي. علامه اقبال ٿو فرمائي، يه فيضان نظر ٿا يا ڪه مڪتب ڪي ڪرامت ٿي، سکائي ڪس ني اسماعيل ڪو آداب فرزندي. الله اڪبر يا رسول الله هٿ چار يار يار ننڍڙو ٻار آ پيء کي ڇا ٿو چوي؟ قرآن ٿو چوي، يا ابت افعل ما تؤمر ستجدني ان شاء الله من الصابرين. او منهنجا بابا جيئن توکي رب چيو آ ائين ڪر، دير نه ڪر، تون ڇري وهائيندين مان ان شاء الله صبر ڪري ڏيکاريندوسانء. اهڙو صبر ڪندس، اهڙو صبر ڪندس جو مان اسماعيل ته صابر پر منهنجي خاندان مان محمد صابر ايندو ۽ منهنجي محمد جي پٺيء مان سهڻو حسين صابر پيدا ٿيندو. ان خاندان صبر ڪري ڏيکاريو يا نه ابا؟ ان خاندان جهڙو ڪنهن صبر ڪيو آ؟ حضرت حسين به ڪربلا ۾ صبر ڪيو، حضرت زينب به صبر ڪيو، حضرت عباس به صبر ڪيو، حضرت نبي ڪريم جي پوري خاندان صبر ڪيو. اڙي محمد ڪريم جي مٿان اوجهه اڇلايائون، مصطفيٰ جي مٿان پٿر اڇلايائون، حبيب جا ڏند شهيد ڪيائون، پر محمد ڪريم بد دعا ڪانه ڪئي، نبي ڪريم دعا ئي دعا ڪندو رهيو. وہ نبيون ۾ رحمت لقب پاني والا، مراد غريبون ڪي بر لاني والا. درود شريف بلند آواز سان پڙهندا. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وصحابه وسلم. حضرت بي بي هاجره اسماعيل جي امڙ آ، زال سان ڳالهه ڪونه ڪئي. هاجره جي سائين، اسماعيل کي ڪپڙا پاراء. ڪاڏي ٿو وٺي وڃيس؟ يار جي دعوت آ، دوست جي دعوت آ، اوڏي ٿو وٺي وڃان. ماء پنهنجي ٻچي کي سينگاريو آ، سرمو پارايو آ، ڪپڙا پارايا هن. ابراهيم عليه السلام جي ذات بابرڪات زال کي ته چيو ته ٻچو سينگار. مائي پئي پٽ کي سينگاري. ابراهيم اندر گهر ۾ رسو پيو ٺاهي، ڪاتي پيو تکي ڪري. قميص جي هيٺان ڪاتي به وڌائين، رسو به کنيائين. ٻاهر آيو، اسماعيل تيار آ، هلي آ ٻانهن. ٻانهن کان وٺي روانو ٿيو آ. ٿورڙي دير گذري آ، شيطان دل ۾ سوچيو، جيڪڏهن اڄ ابراهيم اسماعيل کي ڪٺو، اهڙي رسم پيدا ٿي ويندي جو قيامت تائين مسلمان قربانيون پيا ڪندا. اڄ هنن جي گهر کي ڊاهيان، اڄ اهي قرباني ٿو ختم ڪرايان. اچي ماء جي دل ۾ وسوسو وڌائين، او هاجره تنهنجو گهر ٿو لٽجئي. پيريء ۾ پٽ ڄائو ٿي اٺن سالن جو نوجوان، اهو تنهنجو پٽ ڪسڻ ٿو وڃئي. هاجره وارو ڪر ابراهيم کان وڃي ڇڏاء. هاجره ٿي چوي، چريو ٿيو آن ڇا؟ ابراهيم جهڙو ابو هجي، اسماعيل جهڙو ٻچو هجي، ابراهيم ڇو ٻچي کي ڪهندو؟ هن کان زبان مان نڪري ويو ته هن کي الله جو امر ٿيو آ. ڪنهن جو امر ٿيو آ؟ هاجره ٿي چئي، الله جو امر ٿيو آ؟ چي ها. چي پوء جي الله جو امر ٿيو آ ته هڪڙو اسماعيل آ، لک اسماعيل الله جي نالي سان قربان. ڀلي ڄايون مائرون صديون صالحن، محشر جي ميدان ۾ انهن ڏاج ملن، باقي ٻين ويچارن اوجاڳا اجايا ڪيا. ڏٺائين ته ڪجهه نه هليو، وري اسماعيل جي دل ۾ وسوسو وڌائين، ان کي به ائين چيو. ان چيو ته ڇو ٿو ڪهي ڀلا؟ چي الله جو حڪم ٿيو ته چي پوء ڀلي الله جي نالي تي ڪهي. وري ابراهيم عليه السلام کي چيائين. بهرحال ٽنهي کان مايوس ٿيو آ. ابراهيم عليه السلام جي عمل ۾ پٽ کي منحر ۾ وٺي ويو آ. منحر جي معنيٰ آهي قربان گاهه، جنهن جاء تي قرباني ڪبي آ. الله کان دعا گهرشل تو اسان کي خدا اها قرباني جي جاء ڏيکاري. مڪي کان ٻاهر آ، ميدان منيٰ ۾ آ، جاتي حاجي قرباني ڪندا آهن. ان جاء تي وٺي ويو. چي پٽ هاڻي خواب سچو ٿيندو، ليٽ ته ڪهان. ابراهيم عليه السلام کي اسماعيل ٿو چئي، بابا مون کي قميص هڪڙي آ، مون کي ضرور ڪهندي ته رت سان ڀرجي پوندي. او بابا تو وٽ ٻيو ڪپڙو به ڪونهي، تون غريب آن، شاهوڪار ڪونه آن، مهرباني ڪري منهنجي قميص ڌار رک، قربان ٿي وڃان، رت وهي وڃي، پوء ان قميص ۾ مون کي ڪفن پارائجان. هڪڙي وصيت منهنجي ياد ڪر، ٻي بابا پنهنجي اکين تي پٽي ٻڌجان، ڇا جي ڪري جنهن مهل مون کي تون زمين تي ليٽائيندين، منهنجي گلاب جي گل جهڙي منهن تي نظر پوندئي، متان رحم اچي وڃئي ۽ نه ڪوهين متان الله جي راهه ۾ قربان ٿيڻ کان رهجي وڃان. اکين تي پٽي ٻڌ ته رحم نه اچي جهت ڪسي وڃان. ٽيون نمبر بابا ڇري کي تيز ڪجان، منهنجا هٿ به ٻڌجان، پير به ٻڌجان. ابراهيم ٿو چئي ڊڄين ٿو ڇا؟ چئي ٿو نه بابا ڊڄان ڪو نه ٿو. ڇري جنهن مهل وهندي متان درد ٿئي، هٿ پير هڻان، رت جا ڦڙا تو نبيء کي لڳندا، متان بي ادبي ٿي پوي، رب ناراض ٿي پوي. توکي بي ادبي ۾ توکي تنهنجي بي ادبي ناهي ڪرڻي. ۽ بابا مان توکي آخري وصيت ٿو ڪيان ته هيء قميص منهنجي باب منهنجي اما کي ڏيکارجان ته ذبح ڪرڻ کان اڳ ۾ مان اسماعيل جي لاٿي هئي، پوء الله جي درگاهه ۾ ڪفن ڏيڻ کان اڳ ۾ منهنجي اما کي چئجان اها قميص هٿ ۾ کڻي محمد ڪريم جي امت جي لاء دعا گهري ته خدا تعاليٰ رسول الله جي امت جا گناهه معاف فرمائي. ابراهيم عليه السلام کي وصيتون ٿيون، ابراهيم عليه السلام هٿن ۾ پنهنجي اکين تي پٽي ٻڌي آ، اسماعيل جا هٿ ٻڌا آهن، هاڻي زمين تي ليٽائي ڇري ٿو وهائي پيو، الله تعاليٰ جل جلاله من والو جي ذات حڪم فرمايو آ، او ڇري اهو ساڳو ابراهيم هو جنهن مهل باهه ۾ هو، تنهن مهل باهه هن جي وار کي به ڪجهه ڪونه ڪيو هو، اڄ ان جو پٽ حضرت اسماعيل آ، مان ڇري توکي حڪم ٿو ڪيان متان اسماعيل جي گلي کي وڍيو ٿي، ان جي ڪري جو اسماعيل جي پيشاني ۾ محمد جو نور موجود آ. اسماعيل عليه السلام جي گلي تي ڇري وهي ٿي پر وڍي نه پئي. ابراهيم عليه السلام غصي ۾ ڇري کي چيو آ، ڇو نه ٿي وڍين؟ چوي ٿي ابراهيم توکي باهه ڪو نه ساڙيو هو، رب هڪڙو دفعو باهه کي چيو هو پر مان ڇريء کي خدا تعاليٰ 70 دفعا منع ڪئي آ، تنهن جي ڪري ڪا نه ٿي وڍيان. ابراهيم عليه السلام روئي ڏنو آ، مولا منهنجي قرباني ڇو نه ٿي قبول ٿئي؟ فناديناه ان يا ابراهيم قد صدقت الرؤيا الله پاڪ جلدي جبريل کي موڪليو آ، او جبريل منهنجي ابراهيم کي چئو تنهنجو خواب سچو آ، اسماعيل تان ڇري معاف آ، اسماعيل جي عيوض ۾ جنت جو دنبو موڪليان ٿو ان کي قربان ڪيو وڃي. الله جي امر سان اسماعيل بچي ٿو وڃي، جنت جو دنبو اچي ٿو، اهو قربان ٿو ٿئي. منهنجا سهڻا، منهنجو مديني وارو مير ٿو فرمائي ته حڪم الله جو آ، سنت منهنجي ڏاڏي ابراهيم جي آ. اها قرباني اسان ڪندا آهيون، دعا ڪر الله تعاليٰ توهان اسان کي قرباني ڪرڻ جي توفيق نصيب فرمائي. جانور وڏي ۾ ست ڀاڱا ٿيندا آهن. ڍڳي جيڪا آهي سا گهٽ ۾ گهٽ اڍائن سالن، ٻن اڍائن ٻن سالن جي هجي. ان کان علاوه اٺ پنجن سالن جو هجي. اٺ ۾ ڍڳيء ۾ ست ڀاڱا ٿيندا آهن. ٻڪري هجي اها سال جي هجي. ان جي لاء اهو ضروري ڪونهي ته ڏند ڀڃي يا نه ڀڃي. 12 مهينا پورا ٿين ٻڪري جي قرباني ڪئي ويندي. ٻڪري ۾ هڪڙو حصو ٿيندو آهي. پر جيڪڏهن دنبو آ، رڍ آ، پر شرط آ ته سال جيتري ڏسڻ ۾ اچي، سگهو موٽو متارو هجي ته ڇهين مهيني جو به جائز آ، پر جي وڏو قداور ناهي ته ڇهين مهيني جو جائز ناهي، اهو به سال جو هجڻ ضروري آ. ان گوشت کي ٽي ڀاڱا ڪيا ويندا، هڪڙو غريبن کي ڏبو، هڪڙو پاڙيسرين مائٽن کي ڏبو، هڪڙو حصو پنهنجي گهر ۾ استعمال ڪبو. الله تبارڪ و تعاليٰ شل توهان اسان کي قرباني جي توفيق نصيب فرمائي. جنهن شخص کي قرباني ڪرڻي آ، اهو عيد نماز کان بعد ۾ قرباني ڪندو. عيد نماز کان اڳ ۾ قرباني ڪرڻ جي منع آ. حضور فرمائن ٿا جيڪو عيد کان اڳ ۾ قرباني ڪندو ان کي گوشت ته ملندو پر قرباني جو ثواب ڪونه ملندو. تنهن جي ڪري قرباني جو طريقو آ ته عيد نماز پڙهي بعد ۾ قرباني ڪئي وڃي. مان الله جي درگاهه ۾ دعا ٿو گهران خدا تعاليٰ توهان جا اسان جا ٻيڙا پار فرمائي. سڀني کي خدا تعاليٰ قرباني ڪرڻ جي توفيق نصيب فرمائي. قرباني جو جانور بي عيب هجي، ان ۾ نقص نه هجي، سڱ ڀڳل نه هجي، ڪن ڪٽيل نه هجي، ٽنگ کان منڊو نه هجي، پڇ کان لنڊو نه هجي، ڏٻرو نه هجي، حسين خوبصورت جانور هجي. الله تعاليٰ فرمايو آ، حبيب فرمايو آ، سمنوا ضحاياڪم فانها علي الصراط مطاياڪم، اوهان پنهنجا جانور سگها ٺاهيو، سهڻا ڪيو، اهي قيامت جي ڏهاڙي توهان کي هوائي جهاز ٿي جنت ڏي کڻي ويندا. پل صراط تان توهان کي ٽپائيندا. الله تعاليٰ هر مسلمان کي توفيق نصيب فرمائي. منهنجا دوستو ٽائيم پورو ٿي ويو آ، باقي مسئلا حج جا، بيت الله جي تعمير جا، ابراهيم عليه السلام جي اڃا ٻين قربانين جا، الله سان عشق ۽ محبت جا حياتي باقي آ ته وري ايندڙ جمعي تي پيش ڪيو ويندو. خدا تعاليٰ توهان جا اسان جا ٻيڙا پار فرمائي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين. السلام عليڪم ورحمة الله. جيڪر چاهين عهدو ڪو ملڻا احمد نام پڪندي رو جيڪر چاهين چئو ڀلا جيڪر چاهين عهدو ڪو ملڻا احمد نام پڪندي رو. ڪٿ جو ويکي نام محمد. چئو صلي الله عليه وسلم. جٿ جو ويکي نام محمد، چم اکيان تي لائندي رو، جيڪر چاهين ياد ملڻا. ٻاجهو محمد رب کو ڳولڻو، محض ہے اپنے آپ کو رولڻو. ٻاجهو محمد رب کو ڳولڻا، محض ہے اپنے آپ کو رولڻو. بنا سماوڻو کير ولوڙڻو. چئو نه سبحان الله. بنا سماوڻو کير ولوڙڻو، مفت نه عمر کپائيندي رو، مفت نه عمر کپائيندي. چئو چئو، مفت نه عمر کپائيندي رو، جيڪر چاهين عهد کو ملڻا. احمد نام پڪندي رو، جٿ جو ويکي نام محمد، چم اکيان تي لائيندي رو، جيڪر چاهين عهد کو ملڻا. عبد الغفار دا لجپال محمد، هر هڪ دا غم ٽال محمد، قبر حشر وچ نال محمد. ڪجهه نه خوف ڪري the رو، ڪجهه نه خوف ڪري the رو، جيڪر چاهين عهد کو ملڻا. احمد نام پڪندي رو، جت جو ويکي نام محمد، چم اکيان تي لائيندي رو، جيڪر چاهين عهد کو ملڻا.